ఇన్స్పెక్టర్. హలో నానా స్వయం తశ్వి అవుల్ కిమ్ బ్యవర్ష దమండే నామ్ జిదు చెత్కా వాలాత్ కి బన్ కచి ద్వేమ్ తశి కమ్ ద పశమ గజ్వే తీర్షి విజిల్ మిచ్ ద చర్ గుగ్లా కెరా వస్తేవు هما غدرت يا دوم دا جلالا دا پتون اي طول خرپت كده دا تخبه پا ميلكي خرس كده را ويني سا قجوخ جوخي وخا دير خدا بجي مرجنسي دا دا دشپانو بچو پتاوه پرده خريان درزي پا جيپونو كبرك واخلي نور گنده گري نمانم قدر اقوزيگا دا خروغ علا قوز دا بگه دا خروغ لا تلاسو اچو بند كي والات كي زدر علما ریدم خوینا اس والا ڈیوٹی بدلوں بان بان کی ملاو کا نمبر ملاو کا پہ کہی جی تشکیل نمبر ملاو کا کاغتا پتاوا چت تشکیل دی گاون ڈی نو بیا بے نرا وستے ریدم خوینا اس بور سر گورما دیو خر پیسی پا کی دل ورکی چی پریم دی دا دلتا چا کینو جی دے پخ پلا دلتا کینو ادوین ستا پوس کے دیوارا شدو دیوارا او پتا کی دیارا نشکا دا سانا دا نشکو زول غواری دو سمی مضبوط دلت دیو خل غواری اوائی شابا خردی پچا خرس کن پری دم دینا دا وچلو نبا غیر زیرا تزر خواهی فدی مرائی دا نگلے کی گم تا دا نانا وال ندینی دینی دا زڑی منڈی دی دیری موا دغسی دغسی راک را دا بچا ادرے گا نانا چی بلکا دا براوان لی دس گوا شابا پریدم خودی رسا پا دی زر جولا پریدم دینو مرازا مخی ویم لاری دا سر نلاری مرازا مخی تمام دازان خم بیرکی نور دی سمت دفنن دی دان رفان دی داخل توفی نو بازی سوال اللہ پی وزاکی وی موری داشا کنا دخل و بغلا کی وال خربا داست دازو کم زوری دا دخرو غلدن تمان چواغ است و بوتل پشان والار راش دیخوا راش پدی دکان دکانی ہوا اور گلتا گجوختا دا ہم جدی دم رولی ہو تا دا پتشتی دا دا پسر دا چالاس دے پا دانا کی زمان پا گرسی ناس تو اما دے بدماشی کولا زمان پا لسول دی اوز ورشی وزیر اللہ سے بخوختے نانا دن نبی جازت اولی را لی دارا خوک دن ندید پا ایتا زمان دا کارن خوشحالنی وزمس دا کارن خوشحالنی ما اول بلزان سی کنو پیاد آوام سوچ کوا دا گزارب دے پوئے کا چنو رخلاکانی نکی تو مگارے کا چی کم وقتی اٹو نا وقتلا گا وقت دے خلکو تنو مالو چنن چالو اٹو ورکو سباب ام دیو دا دوی چمچی سرمو نباسی بریٹ پی شر دیرا لخائی کو پا سر دیرا لدڑ کو وی شر لئی بارے کئی دا نانا انسپیکٹر دے او دا لیوانے دے دا خلک با سیاست نپوئی گیا خیر سیاست ہو